السلام علیکم پی ٹی وی نوالاتن یوٹ والی محمد سر پر رہا اول سرٹ سرالک پاک فوج نا کماش جنرل آسم منیر نا وزیراعظم تو ملاقات اودے سنبھالیں گا اودے مبارک بادی تیس سپریم کورٹ دائی تھی مننانے کی عدالت تھی مستنا وزیراعظم ذوالفقار علی بھٹوئے انصاف نہ موقع تھننگ تنے سپریم کورٹ دائی تھی راس قرار تھے سنو کہ ذوالفقار علی بھٹوئے انصاف مل لیتنے بلاول بھٹو زرداری وزیراعظم محمد شہباز شریف سپریم کورٹ نہ فیصلے ذوالفقار علی بھٹو نہ مکمد نہ سرسوبی پارے میں دس حوالہ سرجمیت وزیراعظم شہباز شریف تو پاک فوج نہ کماچ جنرل سید آسم منیر ملاقات کرے پاک فوج نہ کسی بھی لائقی اور رق و حفاظت نہ معاملہ یا سرجمیت ایتو گپ کرے آرمی چیف وزیراعظم او نہ منصب سنبھالیں گا مبارکبادی تس نیک خواہی تا درشانی کرے مستنا وزیراعظم ذوالفقار علی بھٹوئے صفا عدالت کی پیشی نہ موقع گا انصاف تننگ تنے سپریم کورٹ بھٹو ریفرنس اٹی تینا گوند و خیال سے نہ درشانی یہ پیش کرے سپریم کورٹ نہ خیال آک اتفاق کننگار چیئرمین پاکستان پیپلز پارٹی بلاول بھٹو زرداری سپریم کورٹ آن پیشن اوڑکار تن ای تو گپ کرے سا پارے نے کہ اینو شہید ذوالفقار علی بھٹو سپریم کورٹ آن انصاف ملانے عدالت راست پارے نے کہ ذوالفقار علی بھٹو انصاف نہ موقع تننگ تنے فیصلہ آن ملکٹی جمہوریت موکم مرے کے وزیراعظم محمد شہباز شریف وزیراعظم مستنا وزیراعظم ذوالفقار علی بھٹو صفا انصاف نہ تننگ نہ فیصلہ کا خیال درشانی کرے سا بلاول بھٹو زرداری آصف علی زرداری پاکستان پیپلز پارٹی نے کماش و کارندہ آتے مبارکباد تسنے بھٹو ریفرنس اٹھی سپریم کورٹ نہ خیال آتا اتفاق قومی سطح تاریخ درست نظر پو مننگ دو برک وزیراعظم پارے کی داکان مست غلطی درستگی اور ویلات ختم کرنگ اور قومی اتحاد و شونداری نہ عمل ترنت مننگ کیک وزیراعظم میر سرفراز بکٹی نہ کماشیٹی محکمہ خزانہ منصوبہ بندی شونداری نہ دیوانس مس ایڈیشنل چیف سیکرٹری منصوبہ بندی عبدالصبور کاکڑ سیکرٹری منصوبہ بندی لال جان جعفر سیکرٹری خزانہ بابر خان سرجمیت معلومداری تسرک داموں کا وزیراعظم میر سرفراز احمد بکٹی پارے کہ مخلوق نہ خدمت نظام موکم کننگ صحت تعلیم شعبہ ارب روپے خرچ مننگ اٹھیو پدام نتیجہ ایچ ایس اف تعلیمی ادارہ کا تھیٹ روایتی تعلیم تو نوار اونمندی پروگرام ضروری ہے سرکاری محکمہ کا تھیٹ بندہ کا کس بھی لائقی ودفنگ ضروری ہے وزیر اعلیٰ پارے کے سالانہ شونداری پروگرام اٹھے دو گھروں کا وسیلہ گاتے جوانی اٹ استعمال کرنیں گے نظام اٹھی ساڑی خرابی تے مرکل سے احتساب نورندی تیز کرنیں گے اوپارے کے بیرہ سرکاری نوکری بیروزگاری ختم کرنے کا پسند دارندر چندی پرائیویٹ شعبہ آتے ہوں تینا کردار ادا کرنے بائے دے سرکاری نوکری کس میراس افق حکومتی عملداری جوان کرنے بائے دے ارا سیاسی ویلاتوں نون تننگ کن تیار ہے وزیر اعلی مخلوق کی پارے کے حکومتی گام آتے ننتون کمکر سکول آتے استاد اسپتال جان جوڑی کارندہ گاتا غیر حضری حاضری اصول برداشت مفق سی ایم آئی اے ٹی رپورٹ اور سفارش تاتیہ عملداری یقینی جوڑ کرنیں گے وزیراعظم میر سرفراز بکٹی بلوچستان عوامی پارٹی نہ باسک صوبہ اسمبلی نواب زادہ
میر طارق خان مقصی تون ملاقات کرے داموکا وزیر اعلی بلوچستان اتحادی جماعت تون اوار کل سیاسی جماعت تی اوار چلیفنگ نا خیال اتا درشانی کرے وزیر اعلی میر سفر بکٹی پارے کے صوبہ نا شونداری اور مخلوق نا راجی شرالی اوڑی کو ذمہ واری ہے صوبہ ریجن اور حکومت آن نس مخلوق نا زند ریجوانو بدری اس برے کی شہیدا کا قربانی نہ ستائی کننگ کن ایف سی بلوچستان نہ افسر ورنا شہیدا تسیال و قریب آتو نوار اوفتا ادیرا کا انار پل شاغر اوفتے کن دعا فاتحہ کریر دس گڈ سیٹ بہو کو موسم نہ عالیہ تن تیرے معلوم دار کن برو کا بلوٹن اس کا انہوں نے موکل کیوا اللہ نما نگیوان